السلام عليكم الاخوان، بونجور توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. دونك جينا كما صارت العاده باش نشوفو الكينتي ديال غدا ماردي لو 23 11 2021. رينيون ان كورس 2 ا 13h50 بيست صابل فيبري في دوفيل 1500 متر. دونك قبل ما نشوفو هاد الكينتي ديال غدا ندويو على ديال اليوم. بالنسبه للكينتي نتاع اليوم هذا ديال غدا 16 بارطون رمله، دونك هو اللي كيتسنانا. صراحة ماشي شي كينتي صعيب كيبان ليا، مي بون غادي نشوفو معاه. بالنسبة ديال البارح عطيتكم هاد اللعبة هذا، عطيناكم هنايا كفافوري 6 12 7 14. دونك جات منا 12 7 14 كاوتسايدر واحد 4 ما جاوش، جا 5 من الطوكار وجا 10 من اتونسيون. بالنسبة للعب جروب اونلي كينتي فيب لعبنا ب14 6 12 14 7 12 دوبل اكس هكا بالنسبة للناس اللي كيلعبوا شوية. وبالنسبة للناس صحاب 12 درهمات لعبنا ب14 6 12 5 اكس و 14 7 12 5 اكس حتى هي فيها الديزورد. بالنسبة اللي بغا يلعب طويل راه 7 طوال هما هادو اللي خلينا الصباح. دونك واخا هكاك ماشي شي كينتي ديال الخلاص، كينتي 40,000 فرانك ولا هادي راه ماشي شي كينتي. دونك لي شادو دو فوا مع البونيسات راه شويه، وعندي لي شادو تا 3 فوا. دونك هادوك صافا، ما لي شادو مره واحده راه ما كينتي ما والو. دونك كينتي ديال لوردر هذا لورد تا هو راه ما خلصش تا هو مزيان. دونك اون كومونس نوتر كينتي افيك لو numéro 1, c'est mon ami l'écossaise, l'entraîneur Watil, le jockey Théo Bachelot, la corde 11, 5 kg, 5e, 2e, 5e, 3e, 14e et 9e. دونك المعلومات في الرملة في هاد لي 5 كورس الخارة ما كاين والو. وزيادة على ذلك ديجا غادي ب5 كيلو هاهي هنايا، ولهذا غناخد لكم هاد الان ك اتونسيون تنفصل بيناتهم. Et on continue avec le numéro 2, c'est Thunder Speed, l'entraîneur Ferland, le jockey Ekem, 121 يوم مجرة، عنده 5e premier 9e 2e، لا كوردر 14 l'extérieur، 58 كيلو ونص ديال الثقل، خاسر مع 10 5 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 3, c'est Shall of Time, l'entraîneur Brandt, le jockey Maxime Guillon, la corde 13, 10e, 9e, 5e, 11e, 7e, 9e, 6e et 5e. Donc pour moi 3 خاسر مع 5 13 8 وغالب 11 15 10 et 11. دونك بالنسبة ليا هاد خاسر وغالب تعمدت نشوف ديال الرملة، هما راه كلهم جاريين بيناتهم، مي غدا عندنا الصابل فيبري، حاولت باش نشوف العوده اللي كيديروا الصابل فيبري. Et on continue avec le numéro 4, c'est Torben, l'entraîneur chauffe le jockey Guettar, la corde 4 premier 2e premier 3e. Donc عاود en forme malgré خاسر مع 6 في الرمله. بالنسبه لي تلعب وغنلعبو هنا كطوكار. Et on continue avec le numéro 5, c'est Saga Team God, l'entraîneur Barati, le jockey Christophe Somio, la corde 15e المشكل. Donc 6e, 9e, 1er, 5e, 6e et 2e. Pour moi 5 غالب 13 3 11 automatiquement غنلعبو غدا هنا كأوتسايدر. Et on continue avec le numéro 6, c'est Wonderboy, l'entraîneur Montfort, le jockey Mikhail Barzalona, la corde 7, 5e, 4e, 1er, 5e, 13e, 9e et 6e. Donc pour moi 6 كيبقى من أحسن الخيول، غالب 4 وغالب 12. دونك اوتوماتيكمون غادي نلعب هاد 6 هنا مع لي فافوري. Et on continue avec le numéro 7, c'est Gris d'Argent, l'entraîneur de Watrégont, le jockey Mendizabal, la corde 12, 5e, 5e, 14e, 5e et 4e premier. Donc يبقى غالب 10
هو تا هو من الخيول الممتازة. بور موا هاد الساط غدا يبلاصي في الكينتي، ولهذا غناخدو كفافوري. Et on continue avec le numéro 8, c'est Roy Montt, l'entraîneur Chappé. Le jockey c'est Pasky, la corde 10, 4e, 5e, 6e, 2e, 3e, 6e et 4e في لا ميزيك نتاعو. دونك الويت غالب مجموعة الخيول 3 9 13 11 15 et 10. Pour moi automatiquement هاد الويت غناخدو هنا مع لي فافوري. Et on continue avec le numéro 9, c'est Letty Marvel, l'entraîneur Serlios, le jockey de Pormel, la corde 3, 7e, 11e, 2e, 4e, 8e et 9e في لا ميزيك نتاعو. دونك بور موا الناف كيبقى خاسر مع الويت وغالب 13 11 15 10 اوتوماتيكمون يتلعب، وغلب لكم هاد الناف هنا كطوكار. Et on continue avec le numéro 10, c'est Raj Kumar, l'entraîneur Faber, le jockey c'est Pouchin, la corde 16, il y a le mouchki l'extérieur, donc 15e, 15e, 14e, 4e, 5e et 3e. Pour moi 10 في الصاب الفبري كما قلت لكم، وأعيد هادو اللي خديت هير ديال الرملة. دونك كيبقى خاسر مع 7 اللي هو فافوري وغالب 5 et 2. اوتوماتيكمون هاد 10 غدا غنحطوه هنا كاوتسايدر ونفضحوه. دونك الا ما جاش راه حيت ليكستيريور، قلبوا التيران واش كيجيب ليكستيريور ولا لا، حيت انا مازال غادي نبحث بالليل ونشوف شنو كاين. Et on continue avec le numéro 11, c'est Oton, l'entraîneur Vermeulen, le jockey c'est Chemno. Donc 12e, 5e, 11e, 10e et 6e, 6e, 5e في لا ميزيك نتاعو. دونك بور موا ال 11 كيبقى خاسر مع 5 13 et 3 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 12, c'est Perle de Nuit, l'entraîneur Montfort, le jockey Krat 6, femelle de 5 ans, la corde 6, 2e, 1er, 4e, 15e, 1er, 3e, 1er, 3e, 3e. Pour moi 12 كيبقى خاسر مع 6 والطبقة ديالو كل ربعتو automatiquement c'est mort. Et on continue avec le numéro 13, c'est droit de parole, l'entraîneur Rossi, le jockey Blondel, 8e, 2e, 3e, 1er, 13e, 1er, 1er, 4e et 3e. Donc pour moi هذا كتبقى عنده لا كورد 5 مال دو 5 55 كيلوغرام ونص نتاع الثقل. لا كورس الاخرى مشى ب57، طيحوا ليه كيلو ونص. دونك كيبقى خاسر مع 10 9 5 وغالب 11 15 12 3 اي 12. اوتوماتيكمون هاد 13 غناخدو لكم هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 14, c'est Montagne Bleue, l'entraîneur Bettolini, le jockey Magnon, la corde 8, 6e, 9e, 7e, 2e, 1er, 1er et 1er في لا ميزيك نتاعو. دونك بور موا 14 كيبقى براني، ما غالب واحد ما خاسر مع حد. هنا غادي ناخدوه اتونسيون مع الان. Et on continue avec le numéro 15, c'est Gold Family, l'entraîneur Prodom, le jockey Hardwin, 14e, 11e, 5e, 8e et 2e, 2e, 3e, 5e, 4e et 4e عنده. دونك بور موا ال 15 درت ليه مجموعة د الأسهم، ما فيه يبقى يعاود يكتب. بقى خاسر مع 11 و 3 و 8 و 5 و 13. اوتوماتيكمون سي مور. Et on continue à quinté ديالنا terminé avec le numéro 16, c'est Autumn Twilight, l'entraîneur Snackers, le jockey Pécon, 1er, 2e, 2e, 8e, 4e, 1er, 4e et 3e. Donc pour moi ندخلو نزيدو نتأكدو بيكون راه شحال مات. مشانا ب60 كيلو دي بارطون 14 بارطون توجور الغازون هنايا، وخاسر مع
طوربن. دونك اوتوماتيكمون بور موا هاد لو نيميرو 16 سي مور. هكا الاخوان نكونو سالينا كنتي ديالنا وختمنا 8 نويمر راجبين فافوري اوتسايدر اي توكال. انا كيبانو ليا 7 هنا هما لي مزيانين، مي على حساب عندي جروب نتاعي وهادي ما يمكنش ليا نحط برونوستيك في البلا قل من 10. دونك نتوما ركزوا مزيان هنايا، راه كاين واقيلا الكينتي هنا. هادشي اللي غادي نقدر نقول لكم. بقى لي نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت ميرسي، والله يعاونكم الاخوان.